بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته مش امید کہ انشاءاللہ تیسری ایسیو خیر و عافیت سان ناظرین بچو زاکر حسین شاہ ایم کے عمرہ ہاؤس کلگام پٹھن تو تہ بٹھ کن امی نیتن آمد کے اش الحمدللہ رب العالمین نومبر دسمبر جنوری فروری مارچ یعنی ماہ رمضانس تام اس پیکیج عمرہ خاطر واریہ بہترین پیکیج واریہ سہولیت یا پیکیج تو بس تہ عرض ام طریقہ کرن کہ تہ کرو وزٹ آفس ہر کان انشاء اللہ یس آس سہ ہک انشاء اللہ یہ پیکیج ایفٹ کرت تو انشاء اللہ واریہ اصل پہ شوق ناظرین آس دیدار کعبہ کرن شوق آس دیدار مدینہ منورہ روز رسول صلی اللہ علیہ وسلم کرن تم یہ اس انشاء اللہ واریہ آرام دہ سفر آس واریہ سہولت دہ سفر مبارک آس تو واریہ کم قیمتس اندر انشاء اللہ آس یہ پیکیج یہ ساری ایفٹ ہیکن انشاء اللہ کرت اسین نمبر یہ تہ سکرینس پہ بتھ کن آن تہ ہوں تم پہ اس کنٹیکٹ کرت تہ ہوں آفس تہ وزٹ کرت انشاء اللہ بہترین تہند خاطر انشاء اللہ یہ ناظرین شوق دیدار کعبہ کرن تو دیدار روز رسول صلی اللہ علیہ وسلم کرن تم کرن اس سن رابطہ انشاء اللہ تہند خدمت خاطر انشاء اللہ تیار